اللہ الرحمن الرحیم۔ میرے ناظرین، دلبر مولائی دا تہاکوں سلام تھی ڳیا۔ تہاݙے علم وچ اساں ہک عرصہ دراز کنے اپݨے وسیب دی علمی، ادبی، ثقافتی، کتابی خدمت کریندے پئے ہیں اور اساݙی لائبریری وی ہر خاص و عام واسطے حاضر ہے۔ میں شکر گزار ہاں اپݨے عزیز برادر قربان ثاقب صاحب دا، کلیم ثاقب صاحب، جیڑھے اڄ کوٹ چھٹہ کنے ماݨے تشریف گھن آئن، ساݙے سٹوڈیو چ آئن۔ کیا حال ہن کلیم صاحب، ٹھیک ہو؟ الحمدللہ سئیں، اللہ دا کرم ہے سئیں، دعائیں آپ دیاں۔ آپ ٹھیک ہو سئیں، خیریت ہے؟ جی او پئے۔ ساݙے ناظرین کوں اپݨی شاعری سݨواؤ جی کلیم ثاقب صاحب۔ ضرور سئیں، تہاݙے محبتیں ضرور، ایویں غزل دے چند شعر تہاݙے اجازت نال پیش کریندوں سئیں۔ ماشاء اللہ۔ ایویں حسب عادت اپݨے استاد محترم قبلہ سعید احمد راشد سئیں دا ہک بند سارے دوستیں ݙیکھݨ آلیں دی نذر۔ بن دید دے پچھ نہ کیویں میں بے چین جہان دا شاہ تھینداں۔ واہ واہ۔ بن دید دے پچھ نہ کیویں میں بے چین جہان دا شاہ تھینداں۔ واہ واہ۔ ڳݨ تارے ساری رات مٹھا، رو رو کے روز فنا تھینداں۔ آہا۔ جڳ آہدے باز آ الفت توں، ساہ جھݨ کے بھوئیں تے پھا تھینداں۔ آہا۔ اے راشد وس دی ڳالھ نہیں، تیکوں بھلداں آپ تباہ تھینداں۔ ہائے ہائے۔ واہ بھئی واہ۔ غزل دے چند شعر سئیں۔ ماشاء اللہ۔ دھرتی تے کیا تھیوݨ لڳے۔ ہائے ہائے۔ ستم برملا تھیوݨ لڳے۔ اللہ تے حاضر ہاں سئیں۔ جی ہاں۔ دھرتی تے کیا تھیوݨ لڳے، ستم برملا تھیوݨ لڳے۔ اݨ پھر اتھاں کسدا پئے، محشر بپا تھیوݨ لڳے۔ واہ واہ، واہ واہ۔ اݨ پھر اتھاں کسدا پئے، محشر بپا تھیوݨ لڳے۔ سوچا ہسے ڄایا ساݙا کیوں بے حیا تھیوݨ لڳے۔ ہائے ہائے۔ سوچا ہسے ڄایا ساݙا کیوں بے حیا تھیوݨ لڳے۔ بے جرم کوئی سولی چڑھے، قاتل رہا تھیوݨ لڳے۔ واہ واہ، واہ واہ۔ بے جرم کوئی سولی چڑھے، قاتل رہا تھیوݨ لڳے۔ خوبصورت۔ ہے حرص ثاقب اے تلا، سجدہ قضا تھیوݨ لڳے۔ ہائے، سجدہ قضا۔ ہے حرص ثاقب اے تلا، سجدہ قضا تھیوݨ لڳے۔ دھرتی تے کیا تھیوݨ لڳے، ستم برملا تھیوݨ لڳے۔ مہربانی سئیں، کمال محبت۔